السلام علیکم، خاص انگا حوالہ تون یوٹ ولی محمد سرپرہ۔ جہانی چاکڑدی دیوان ٹی اینو نگہبان وزیراعظم انوار الحق کاکڑ تینا تران ٹی موسمی بدلی تا چیلنج آتون مون تننگ نا رد اٹ پاکستان نا خیال ءِ پیش کیک۔ وزیراعظم کوپ 28 ٹی گچین آ وڑڈول آتیا عملداری نا گول میز کانفرنس ٹی بشخ ہلوئے۔ وزیراعظم نا سری لنکا، مالدیپ نا صدر شام انا وزیراعظم تون ملاقات نا گمان ءِ۔ چیئرمین بل گیٹ تون ملاقات ٹی وزیراعظم پاکستان پویلین ٹی اسہ دود اسے ٹی بشخ ہلیک۔ دبئی ٹی جہانی چاکڑدی دیوان ٹی نگہبان وزیراعظم تون اوار 100 آن زیات جہانی کماشاک بشخ ہلور۔ متحدہ عرب امارات شوندار ملک آتیٹی موسمی منصوبہ غاتیکن 30 ارب ڈالر فنڈ نا پڑو مس۔ 2030 اسکان 250 ارب ڈالر نا زرکاری نا حد ءِ تخنگانے۔ نگہبان وزیراعظم انوار الحق کاکڑ اسکائی نیوز ءِ انٹرویو اسے ٹی پارینے کہ پاکستان کوپ 28 30 ارب ڈالر فنڈ نا اڈ ءِ بخیر اٹ پائک۔ فنڈ نا انصاف اٹ بشخ و بانٹ موسمی بدلی تون مون تننگ مریک۔ وزیراعظم انوار الحق کاکڑ علاقہ و جہانی معاملہ غاتیا جوان وڑ خیال درشان کرے اور غیر کانودی ملکی تا بارو اٹ پارے کہ ہرافتے تون کاغذ ارے اوفتے ہچ پاپنہ۔ او پارے کہ علاقہ ٹی کشمیر نا ویل نا ایسری بھاز ضروری ءِ۔ غیر کانودی وڑ اٹ پاکستان اٹ رہینگوک آ اوغان تا وطن آ پدی ہننگ 3776 بندغ آتا 612 خاہوس آک پدی ہنار۔ افغانستان آن ہنوک آتا کچ 4,01,312 مسنے۔ پاکستان اوغان شاردار آتے کینیڈا، برطانیہ، امریکہ تون اوار ایلو ملک آتیا ہننگ اٹی ہم کمک تننگ اٹی ءِ۔ اوغان تے پدی مون تننگ آ گام آتیٹی جہانی برادری پاکستان نا ستائے کرینے۔ نگران وزیراعلیٰ بلوچستان میر علی مردان ڈومکی پارینے کہ وزیراعظم یوتھ اسکل پروگرام نا رد اٹ صوبہ ٹی 20,000 ورنا تے ٹیکنیکل ہیلکاری تننگانے۔ او سینٹر امپلائمنٹ پروموٹرز ایسوسی ایشن نا ڈل اتون ہیت و گپ کرسا او پارے کہ ہیلکاری دوئی کروک آتیٹی 7000 مسڑ ہم اوار ءُ۔ بلوچستان نا کوٹہ ءِ 4000 آن گیشتر کرسا 10,000 کننگانے۔ کوئٹہ ٹی چیئرمین پاکستان پیپلز پارٹی بلاول بھٹو زرداری لوکل کونسل ایسوسی ایشن آف بلوچستان اٹی بشخ ہلک۔ دا موقع غا بلاول بھٹو زرداری کل ضلع غاتا ڈسٹرکٹ کونسل، میونسپل کمیٹی تا چیئرمین، میئر آتون ملاقات کرے۔ پاکستان پیپلز پارٹی اٹی مرکزی و صوبائی کماش آک دیوان اٹی بشخ ہلکر۔ نگران وزیر خزانہ بلوچستان امجد رشید پارینے کہ کسب کار انگا 1.5 لکھ ورناتے ملک آن پیشن کاریم کن راہی کننگ ءِ۔ کوئٹہ ٹی اوورسیز امپلائمنٹ پروموٹرز ایسوسی ایشن تون اسہ احوالکاری دیوان اسے آن تران کرسا او پارے کہ زرکاری نا فراوانی کن کوئٹہ نا 10 کالج آتیٹی پروگرام شروع کننگانے۔ داسکان 22,000 ورناتے ہنر ہیل تننگانے۔ پروگرام نا مقصد ورناتے جوان روزگار فراوان کننگ ءِ۔ ہندا مس داسہ نا حوال آک، بروکا بلیٹن پشتو ٹی نمے موکل کیوہ۔ اللہ نما نگہوان۔